بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہ ءِ نہ منوکانی عقیدہ ءِ بابت ءَ یک چمشانکے۔ اللہ سبحانہ و تعالی قرآن ءَ فرمائنی بعد اعوذ باللہ من الشیطان الرجیم: وقالوا ما هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما يهلكنا إلا الدهر وما لهم بذلك من علم إن هم إلا يظنون۔ و گوشتش کہ دگہ ہچ زندگی نیست بید مئے ہمے دنیائے زندگی ءَ کہ ما مرین و زندگ بیں و مئے کشوک زمانگیں و آیاں اشی بابت ءَ ہچ علم و زانتے نیست و آیانی ہشکیں گمان انت۔ دیت کہ ہمک زمانگ ءَ چہ مردم پیداک بتگ کہ اللہ ءِ نہ منوک بتگاں و اے عقیدہ پیسریگیں زمانگ ءَ بگر داں روچ مرچیگ ءَ ہست۔ مرچیگیں دور ءِ مردم ہما کہ اللہ ءَ نہ مناں، دہری و کمیونسٹ، زبردست گوں زور و شور ءَ وتی گوستگیں رہشونانی رندگیری ءَ کنگ ءَ انت و گوں برزیں گوانکے ءَ گوشگ ءَ انت کہ اے سرجمیں کائنات ءَ گوں انسان ءَ ہور ایشی ءَ ہچ خالق و مدبر، موجد و مربی نیست کہ آئی ءَ اشاناں چہ نیستی ءَ ہستی ءَ آورتگ، بلکہ اے سرجمیں کائنات خالق و مدبر، موجد و مربی، حی و قیوم و علیم و قدیر ءِ ذاتی ءَ ابید وسرا وت جوڑ بتگ۔ نی بیا کمو ما چاریں کہ جاڑیگیں چیز ءِ جوڑ بیگ جوڑ کنوک ءَ ابید ناممکن انت۔ ہما مردم کہ اللہ ءِ وجود ءَ نہ مننت، دہری و کمیونسٹ اللہ تعالی ءِ وجود ءَ نہ مننت و اے کائنات ءِ وجود ءَ موجد و مربی، حی و قیوم، حکیم و مدبر و علیم و قدیر ذاتی ءِ جوڑ کنگ ءَ ابید مننت۔ تعجب ءِ پریشانی عقلاں کہ اے پیمیں ذاتے ءِ وجود ءَ نہ مننت کہ آئی ءِ وجود پہ ہر جاڑیگ ءِ وجود ءَ دلیل انت۔ نی ما چہ مخلوقات ءِ تہا یک کسانیں مخلوقے ءِ مثال ءَ دئیں کہ شتر سمجھا بہ۔ پہ مثال ءَ یک مردمے ءَ دیت کہ یک ہیرانے یک جاگہے شریں اندازے ءَ ایریں۔ نی کجام زانتکار و سرپدیں انسان اے گپ ءَ باور کت کن کہ اے ہیران وت ادا ایریں و اے کس ءَ ادا شریں اندازے ءَ ایر نہ کتہ؟ صاف ظاہریں ہمک سرپدیں و دانائیں انسان اے مردم ءَ پاگل و گنوک گوشی کہ اے ہیران ایر کنوک ءَ ابید وت ایر بہ بی، پدا شریں اندازے ءَ۔ نہ ہچبر، نہ حتماً، اشی ءَ یک ایر کنوکے ہست۔ وہدے کہ یک معمولی ہیرانے ایر کنوکے ءَ ابید ایر بیت نہ کن، گڑا اے زمین و آسمان، دریا و ہشکی، ماہ و روچ، کاہ و بوچ و سنگ و ڈوک چون جاڑیگ کنوکے ءَ ابید جاڑیگ بیت کننت؟ پمشکا ما گوشیں کہ گنوکانی وڑا کور عقل مہ بئے، بلکیں عقلمندانی وڑا بروئے پٹ پول بکنئے، غور و فکر کنئے، جست و پرس کنئے۔ اے پیمیں خالق، رازق، مدبر، صاحب قدرت و ارادت و صاحب علم و حکمت کہ آ پیدا بکنت، رزق بدنت، تدبیر بکنت، قدرتی بہ بی، علمی بہ بی و حکمت ہدابند بہ بی، بروئے شوہاز کنئے اے پیمیں الہ و معبودے کہ آ بیان بتگیں صفاتانی ہدابند بہ بی، وتی عقل ءَ چپیگا مکنئے۔ اے پیمیں الہ ءَ ایر مجنئے، پرچا کہ شما اے گپ ءَ شری ءَ زانئے کہ اگاں یک مردمے وتی عقل ءَ گار بکنت، گنوک بیت و بے حواس بیت، آئی ءِ ارادہ و تدبیر بے فائدہ بنت، بے فائدہ ئیں گپ جنت، بے نپعیں چیز ءِ نیمگ ءَ رو و بے نشان ءَ تیر جنت، اے دراہ عقل ءِ گار کنگ ءِ آسرات انت۔ پمشکا وتی عقل ءَ ذلیل و گار مکنئے، بلکیں عقل ءَ کار بندئے۔ آیا شما ہمشی ءَ گوشئے کہ اے سجہیں کائنات گوں اے بہتریں نظم و نسق ءَ جوڑ کنوکے ءَ ابید وت جوڑ بتگ یا وتی جوڑ کنوک وت انت؟ ہر کس چشیں دعوی بکنت، گڑا اے ہما دعوی کنوک ءِ تنگ عقلی انت و پہ انسانی شرافت ءَ بندشے و چہ عقلمندانی صف ءَ ڈن درآیگ انت، پرچا کہ سجہیں عقلمنداں اے گپ ءِ بابت ءَ تپاک کتگ کہ ہچ چیز وتا وت جوڑ کت نہ کنت و نہ کجام چیزے ابید جاڑیگ کنوکے ءَ جاڑیگ بیت کنت۔ ہمشی نیمگ ءَ اللہ سبحانہ و تعالی مارا گوشگا ایں، سورۃ الطور ءِ 35می آیت ءَ، أم خلقوا من غير شيء أم هم الخالقون۔ آیا آ ابید جوڑ کنوکے ءَ وت جوڑ بیتگ انت یا آ وتی جوڑ کنوک وت انت؟ اے لہتے عقلمندیں انسانانی واسطہ یک سوج و پنتے ءَ، ان شاء اللہ تعالی۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين.